بندات اے وڑ کناں کہ واجہ، یک جستے منی پیسر ءَ ایش انت کہ بلوچی ءِ تہا تو گندے، ادب ءِ تہا منی خیال ءَ من اے بگوش کہ 500 سال یا 500 یا 1000 سال ءَ شاعری ءَ انچو ڈیولپمنٹ کرتا اور دیما شتا اور تو گدار نبشتہ کنگ ءَ اولی رندا تو انقلابے آرتگ، تو شاعری یلہ کرتگ و فکشن ءِ تہا آتگے اور خاص پروز دیما آرتگ۔ آیا شاعری ترا دوست نہ بو یا کہ اودا تو وتی وڑ و پیم نہ دیستاں یا کہ ترا آ ما سنگ و پارسنگ ترا دوست نہ بوتاں؟ یکے تو تئی منتوار شمس کہ تو انکہ دورا چہ منی انٹرویو ءَ گرگ ءَ ئے۔ اور دومی ایش انت کہ تو وت شاعرے ئے، من شاعرانی خلاف ءَ تو خیر گپ نہ جنی۔ جی، جی۔ لیکن منی جند ءِ خواہش کہ مئے نوکیں نسل ءَ ردانک ءِ اور پروز ءِ گیشتر ضرورت انت، چیا کہ مئے اگر جمعی زند ءَ ما وتی تعبیر کنگ لوٹاں اور آئی ءِ معنی دیگ لوٹاں تو مئے واسطہ پروز ءِ توکا نوشتہ کنگ باز المی ایں۔ بغیر شہ پروز ءَ مئے شاعری ہم ناسرجم بیت، مئے ہسٹری ہم ناسرجم بیت، چیا کہ ما وتی ہما درائیں نفسیاتی چاگرد ءَ، وتی درائیں سماجی چاگرد ءَ، وتی راجی چاگرد ءَ زانت نہ کناں کہ تنکہ تو ما ایشرا ردانک ءِ توکا بیان نہ کرتگ۔ تو منی یہ خواہش بوتگ کہ من ردانک ءِ توکا بلوچی ءِ تہا یک آشوبے تو من گوشت نہ کنیں انقلابے، لیکن ما وتی جند ءَ ہرچنکس کہ منی لائقی و گشاد ایں، جی، ہمائی پیما ما بلوچی فکشن ءَ دیم برگ لوٹیں۔ اچھا، بلوچی، تئی ناولانی گندگ ءَ چہ پد، آیگ ءَ چہ پد تو بلوچی لبزانک ءَ کجا گندے؟ ہنو آئی مقام اور جاگہ کجام ایں؟ من جی، بلوچی لبزانک ءِ باندات کہ اسے باز روشنا ایں، پرچہ کہ بلوچی، اگر تو ایوکا منی ناول ءَ نہ تو شمار بکنے تو 110 ناول ءَ چہ گیش بوتا۔ جی، جی۔ اور دومی نوجوان ہم مرچی باند کنگا انت۔ منی خیال ءَ مئے بلوچی زبان ءِ باندات کہ است باز روشنا ایں، ایشی توکا باز کار بوتا اور دیما ہم کار بوگا ایں۔ اچھا، تو تئی افسانانی تہا رومانس، جنس، فلسفہ زیادہ تر ہستن، شی وجہ چی ایں؟ تو گیشتر مطلب رومانس اور جنس ءِ سرا گیشتر تو زور داتا، اے بارے مارا کمو سرپدی بدے۔ اصل ءَ ما شمس گپ ایش کہ بیسیکلی ما، جنس منی مقصد نہ ایں اور نہ کہ فلسفہ۔ جی، جی۔ یک لبزانک شواز کنگ لوٹاں اور لبزانک ءِ توکا جنس ہم ڈسکس بی، فلسفہ ہم ڈسکس بی، نفسیات اور سیاست ہم ڈسکس بی، لیکن ظاہر ایں کہ لبزانک فلسفہ نہ ایں، لبزانک جنس ہم نہ ایں، لبزانک بس لبزانک اور لبزانک ءِ مطلب ایش انت کہ زند ہرچی کہ پیما مئے دیما کئیت اور ما ہرچی پیما کہ زند ءَ چارن اور وتی رد عمل ءَ پیش دارن، مئے کریکٹر ایشی رد عمل، کارست وتی رد عمل ءَ پیش دارن۔ من ہما رد عمل ءَ نوشتہ کنگ لوٹاں۔ اور منی خواہش ہمیش ایں۔ اور من فلسفہ ہمے خاطر نوشتہ کنگا ہوں کہ بغیر چہ فلسفہ تے لٹریچر ہم ناسرجم بی۔ تاکہ تو زندگی ءَ اور زندگی ءِ اڑ و جنجال ءَ نہ فلسفیانہ رنگ ءِ توکا نہ دیستگ ئے، پدا پرتو تو پدا ہما یک روایتی ایں زاویہ ءَ پشت کپیت، آئی توکا تو وتی شاعری ءَ یا وتی لبزانک ءَ پابند کرت نہ کنے کہ دائمی آ یک روایتی طرز ءَ بلکا۔ جی۔ تاکہ آئی توکا فلسفہ، سائیکالوجی و مرچی باندیں سوشل پرسپشن ءِ مئے نالج گیش نہ بوتا، ما وتی شریں لٹریچر پروڈیوس کرت نہ کناں۔ ہمے خاطر ءَ ما گیشتر ڈیلیبریٹلی بلکہ ما فلسفیانہ انداز ءِ توکا وتی افسانہ آں دیما براں۔ ہمے گپ ایں۔ او دگہ یک چیزے ما مدام دیستگ کہ تئی گدارانی تہ اکنامک ذکر نیست ایں۔ آ ہما ایشو آں کہ تو ڈسکس کنے، ایشاں قوم نہ گندی، ہمے فلسفہ ءِ انداز ءَ ایشی ات۔ مطلب تو وتی قصہ آں ٹویسٹ پرچہ کنے؟ ما ٹویسٹ اے خاطر ءَ کنیں، رائٹر کہ ہستن نا، آ یک سرجمیں دلجمیں انجام اور آسر یا تو سر بوت نہ کن، پرچہ کہ آ پنت و نصیحت دات نہ کن، آ زندگی ہر پیما کہ چاری ہما ڈولا آئرا بیان کن۔ تو ما کدی کدی فلاسفیکل ٹویسٹ دئیں یا کمکیں جنسیات ایشوزانی سرا بحث کنیں، اصل منی مقصد دگرے، لیکن ما ایشی ءَ پدا تئی اے جست کہ تو اکنامک ایشوزانی سرا یا محرومیانی سرا یا ایشانی سرا تو پرچے نوشتہ نہ کنے؟ اصل گپ ایش کہ منی کرا بلوچ ءِ نفسیات گیشتر امپورٹنٹ ایں اور ما گیشتر لوٹاں کہ بلوچ ءِ انر سیلف ءَ ما پیش بداریں کہ بلوچ ہم آخر دنیا ءِ تہ یک مردمے اور انسانے ہستیں نا۔ آ چے پیما ریئیکٹ کنت وتی اکنامک ایشوزانا، وتی سائیکولوجیکل، فلاسفیکل اور دومی دود و ربیدگی اڑ و جنجالانی تہ آئی وتی جند ءِ ریئیکشن چے پیما، ما ہمائی ءَ دیما آرگ لوٹیں۔ یک دگہ ہنگا یک چیزے ہستے کہ تئی باز ناولانی توکا جادو، میجک، یعنی ریئلٹی گندگا کیت، چونکہ میری ءِ برج درائیں توکا تو وتی قصہ بیان کرتگ، اے نوکیں چیزے، اے وڑیں تجربات تو۔ جی، جی۔ جی، جی۔ جی، جی، من سرپد بوتن۔ شمس، گپ ایش انت کہ زندگی ءِ توکا چو چارگ ءَ زندگی ءِ ڈول ءَ نہ انت نا، ایشی توکا یک سوریئلسٹ گوشنت کہ میجک اور ریئلٹی ءَ تو مکس کنے، چیز نوشتہ کنے۔ ما یک دو انچیں تجربہ کرتگ کہ آئی توکا میری ءِ برج درا انت، منی خیال ءَ آئی توکا ما چیزے جادو و میجک ءَ گوں ریئلٹی ءَ یک جاگہ و ہمگرنچ کرتہ تاکہ ما وترا گیشتر ایکسپریس بکن۔ اور لبزانک ءِ توکا شاہ نویس یا لبزانت کہ است نا، رائٹر، آئی توکا ہمے آزادی انت کہ آ بعض اوقات رند مافوق الفطرتی یا انچیں چیز کہ آ بوگا نہ انت عام زندگی ءِ تہا، آیان ہم وتی امیجنیشن ءِ زورا یا امیجنیشن ءِ ڈولا آیان ہم بیان کنت۔ تو منا اے اسٹائل ہم وش لگی، منی کدی کدی خیال کیت کہ من گیشتر چوشیں قصہ نوشتہ بکنیں و منی میری ءِ برج درا انت، منا سخت دوست بوتہ۔ او دگہ یک تجربہ تو کرتہ کہ آ نہ کہ اردو ءِ تہا ہستیں، نہ پشتو ءِ تہا ہستیں، نہ سندھی ادب من نہ ونتہ، بلے نہ کہ اے براہوئی ءِ تہا ہستیں۔ اے تجربہ کہ تو کرتہ باقی زبان، فرض کن اے ٹرالوجی، اے دگہ زبانانی تہا نیستیں۔ تو کوارٹر ءِ بھی تجربہ کرتہ بلوچی ءِ تہا، تو کوارٹر، ایشرا تو کمو مارا سرپدی۔ کہ ما، شال گلیم بازار منی اولی مزنیں گدار ایں اور ای توکا من ٹرائلوجی نوشتہ کرتہ، اس سہ بارہ۔ جی، پدا جی۔ منا ریسنٹلی خیال آت کہ ما کوارٹٹ نوشتہ بکنیں اور چارویں، چار بہری یا چار پہناتی ناول ایں۔ اور میں ایشی نوشتہ کرتہ اور اے ایشی نام انت جنیں آدم ءِ دل ءِ چم۔ اور اچھا۔ اے کمپوزنگ ءِ پروسیس توکا، خدا بکا کہ زوت ءَ زوت چاپ و شنگ بہ بی۔ اے کوارٹٹ ءِ فیصلہ منی خیال ءَ سندھی زبان ءِ تہا، پنجابی اور باقی زبانانی تہا ہم نیست۔ ٹرائلوجی ءَ بلکن بہ بی، لیکن منی خیال ءَ چونکہ ما اردو زبان ءَ دیستہ، ٹرائلوجی ادا ہم نیست۔ اردو ءِ تہا ٹرائلوجی ہست یا نہیں؟ نہیں منی خیال ءَ۔ اردو ءَ تو منی نظر ءَ چہ نہ گوستہ، مزنیں رائٹر ما ونتہ، لیکن عبداللہ حسین بہ بی یا خالدہ حسین بہ بی یا دومی رائٹر انتظار حسین ءَ ما چوشیں افسانہ نگار یا گدار نویسانی ٹرائلوجی منی چمانی دیما چہ نہ گوستہ۔ اور سندھی ءَ ما گوشت نہ کنیں، لیکن بلوچی ءِ توکا اے لحاظ ءِ توکا ٹرائلوجی اور کوارٹٹ دو باز مزنیں چیز انت۔ اچھا، تو انو نام گے بہشت و دوزہ ءِ۔ بہشت و دوزہ تئی ناولانی تہ مستریں ناول ایں۔ تئی چماں ایش مزنیں ناولے یا مستریں ناول گوشگ بی؟ مستریں ناول نوں ما وتی ناولاناں مستر چون گوشت کنیں، لیکن ایشی کہ مستر والیوم ءِ سینس ءِ توکا، کوانٹیٹی ءِ توکا ظاہر ہے مزنیں، ایشی 1200، 1400، 1500 پیج انت۔ تاک انت۔ اے لحاظ ءَ تو اے مزنیں ناولے۔ لیکن ایشی آئیڈیا منا اے خاطر دوست بوتہ کہ ما ایشی آئیڈیا باز ڈومینیٹنگ ہے۔ منی خیال ہر بلوچ ایشی ءَ چہ افیکٹڈ ہے۔ اور ہر کس کہ ایشی ءَ وانتہ، ایشی ءَ زانت کہ اے قصہ کہ اسم خان آف قلات ہے۔ جی، جی۔ ڈومینیٹنگ ہما آئیڈیا دیما دیما چکر رہی۔ تو اے لحاظ ہم ایشرا گوشم کہ باز مردم ایشرا گیشتر وش کننت اور بہرحال ما ایشرا وار اینڈ پیس و گوشت نہ کنیں، لیکن ایشی کہ بلوچی توکا اگر مزنیں ناول بوتہ تو منی خیال بہشت و دوزہ ایں اور ایشی تھیم منا وت دوست بوتہ۔ اچھا، بلوچی ادب ءَ تو ایدگہ ادب کہ ہست، فرض کن پشتو ایں یا کہ اردو ایں یا سندھی ایں، یا کہ تئی ہما بلوچستان ءِ لوکل ادب آں، تو آیانی مقابلہ ءَ بلوچی ءَ تو چون کمپیئر کنے انوں؟ تئی ناولانی آیگ ءَ رند؟ منی خیال ءَ مئے سر باز برز انت کہ اے وختی، اے رندی اور اے ڈیکیڈ ءِ توکا منی خیال ءَ بلوچی ناول شہ اردو ناول ءَ، شہ پشتو ناول ءَ، چہ سندھی ناول ءَ، چہ گجراتی ناول یا پاکستان ءِ توکا دومی زبانانی ناول ءَ چہ گدار نویساں چہ گیشتر بوتا۔ بلوچی لبزانک 21ویں صدی ءِ توکا اور 21ویں صدی ءِ یہ عشرہ ءِ توکا منی خیال ءَ بلوچی باز دیما شتا اور ایشی تہ نوکیں تجربہ بوتا۔ اور منی وتی جند ءِ درائیں ناول ءُ گدار کہ است نا، آیانا بارہ ما گوشت کنین کہ اے پاکستان ءِ لبزانک ءِ واسطہ یک مزنیں کنٹریبیوشن ہے کہ بلوچی ءِ تہ انکس باز مزنیں کار بوتا کہ اشی ءِ مقابلہ منی خیال ءَ اردو ءِ ناول باز کم ءَ۔ من نزانیں کہ اردو ءِ تہ انکس ناول 10 سال ءِ توکا یا 5 سال ءِ توکا، تہ سندھی ءَ ما ہم گوشت کنیں کہ انکس نہ بوتا۔ بلوچی ءِ توکا باز گیش مزنیں کار بوت۔ یک جستے کنیں، تہ یک ناولے ما ونت، چپی ءَ ہچ نام نبی۔ ایشی تہا یک میسجے تو دئیگا ئے، دگہ رنگیں میسجے کہ اگاں تو خاموش ئے یا چپ ئے، بزاں اگاں یک انٹلیکچوئل ہبر مکن، بزاں آ کریمنلانی تہ شمار بی یا کہ جرمے، مجرمے شمار بی، ادا تو چے میسج دئیگا لوٹگا ئے بلوچ راج ءَ را؟ جی، ما ایشی توکا، you are right، تو شمس شر زانتگ ئے، شر سرپد بوتگ ئے کہ چپی ءِ نامے نہ بیت، لیکن باز مردم ایشی ءِ نام ءَ دئیگ لوٹاں، پرچہ کہ آ تئی چپی آناں گران کپی، آ لوٹاں کہ تو یک ایشو ءِ سرا، یک گپ ءِ سرا ضرور گپ بجن۔ تو آ منا خیال آت کہ بھئی چپی ہم وت یک احتجاج، یک پروٹسٹ بوت کن اور چپی ءِ معنی بوت کن نہ۔ لیکن ہمیں معنی چہ سوسائٹی یا چاگرد کہ است نا ہیزیٹنٹ بی اور ایشی ءَ شر نہ زانت۔ تو مجلسانی توکا نشتگے اگر کسے خاموش ہیں اور چپ ہیں، جی، جی۔ گپ جنگا نہ ہیں، آئرا مخلوق ہم شری ءَ نہ چاری۔ آئرا بار بار کسے جست کن کہ بھئی ترا چے بوتا؟ ترا مارے وارتا کہ تو گپ جنگ ءَ نہ ئے؟ چو ما نزاناں کہ تو اس ناول ءِ لکھگ ءَ چہ ساری یا کہ اسٹوڈنٹ لائف ءَ تو کے ونتا اور کے تئی مطلب فیورٹ بوتا اور تئی دوستر بوتا، بلے والٹ ریچمن شاعری ترا دوست بی، ولیم جیمز سائیکالوجی ترا دوست بی، اور پدا ایشانا تو چی وجہ، چی ترا دوست بی، ایشان تو چی دیستا تو؟ اصل ءَ ویسٹرن رائٹرزانی اور فلاسفرانی امپیکٹ منی سرا باز ہستیں۔ اور ما اگر افسانہ نگاری ءَ ہیل کرتا، انڈین رائٹرزانی وانگ ءَ یا وتی ملک پاکستان ءِ رائٹرانی وانگ ءَ گیش ما ویسٹرن رائٹرزان گیشتر وانتا، چیخوف، ٹالسٹائی، گوگول اور موپساں۔ ایشی ءَ چہ اسکول ءِ زمانگ ءَ اور پدا کالج یونیورسٹی ءِ زمانگ ءَ من وانگ ءَ بوتگوں۔ اور منا یعنی مارکیز منا دوست بوتا۔ مارکیز ءَ من مرچی پدا وانگ ءَ اتوں، 100 ایئرز آف سالیٹیوڈ۔ اور منی خواہش اش کہ بلوچ ءِ توکا ہم یک شریں ناول انچیں مارکیز ءِ پیمیں، 100 ایئرز آف سالیٹیوڈ ءِ پیمیں یک ناول نوشتہ بکن۔ لیکن ایشن کہ منی ہر ناول کہ دیما کئیت پدا من دلجم نہ باں۔ منی خیال ءَ پدا منا خیال کئیت کہ یہ زاگی ایں کارے بوتہ، شر سیریس ایں کار تنے وقتی منی دستا چہ نہ بوتہ۔ تو دعا بکن، شما انکریجمنٹ بہ بیت کہ ما یک شر ناول نوشتہ بکن۔